السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. نيويارڪ نئين تاريخ لکي ڇڏي، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي سخت مخالفت باوجود زهران ممداني نيويارڪ جو پهريون مسلمان ميئر چونڊجي ويو. ڊيموڪريٽ سوشلسٽ زهوران ممداني 486,741 ووٽ کڻي تاريخي ڪاميابي ماڻي. 2001 کانپوء نيويارڪ جو ميئر جي چونڊ ۾ ووٽن جو رڪارڊ ٽرن آئوٽ. فتح بعد حامين کي خطاب ۾ ظهوران ممداني چيو آهي ته ٽرمپ پاران ارب پتي ماڻهن کي ٽيڪس ڇوٽ ڏيڻ وارو ڪرپٽ نظام ختم ڪنداسين. نيويارڪ پناهگيرن جو شهر آهي ۽ رهندو. نيويارڪ ۾ موروثي سياست جو خاتمو آڻي ڇڏيو، مستقل اسان جي هٿن ۾ آهي. اسان ٻڌائي ڇڏيو آهي ته ٽرمپ کي ڪيئن شڪست ڏيڻي آهي، نيويارڪ ۾ اهڙي حڪومت ٺاهينداسين جيڪا سڀني جي لاء فائديمند هوندي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ريپبلڪن جي شڪست جا ٻه ڪارڻ آهن، هڪ ڪارڻ اهو ته آئون بيلٽ ۾ نه هيس ۽ ٻيو اهو ته شٽ ڊائون آهي. اڳوڻي آمريڪي صدر باراڪ اوباما ڊيموڪريٽڪ اميدوارن کي ڪاميابي تي مبارڪباد ڏيندي چيو آهي ته اڃا گهڻو ڪم رهيل آهي، ڊيموڪريٽس جو مستقبل روشن نظر اچي رهيو آهي. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته I M F جو بورڊ اسٽاف ليول معاهدي جي منظوري ڊسمبر ۾ ڏيندو، معيشت ۾ نجي شعبي جو ڪردار اهم آهي، پيداوار تي ٻڌل معاشي ترقي ئي اصل ترقي آهي. ڪراچي ۾ فيوچر سمٽ کي خطاب ڪندي ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته پاڪستان جي معيشت درست رخ ۾ آهي، معيشت جي بهتري لاء سڌارا آڻي رهيا آهيون، قومي آمدني وڌائڻ لاء ٽيڪس نيٽ وڌايو آهي. آمريڪي رياست ڪينٽڪي ۾ ڪارگو جهاز ڪري تباهه حادثي ۾ چار ڄڻا اجل جو شڪار، 11 زخمي، فوتين چوڪ وندر جو خدشو. آمريڪي ميڊيا موجب ايئر لائن ڪمپني جا ٻه ملازم لاپتا آهن، حادثي بعد ڪيترن ئي عمارتن ۾ باهه ڀڙڪي اٿي، امدادي ڪارروايون جاري. آمريڪي ميڊيا جو وڌيڪ چوڻ آهي ته ڪارگو جهاز ۾ 280,000 گيلن تيل هو، واقعي جي جاچ شروع ڪئي وئي آهي. اڳوڻي وفاقي وزير شيخ رشيد کي پرڏيهه وڃڻ کان روڪيو ويو، عوامي مسلم ليگ جي سربراهه اسلام آباد ايئرپورٽ تي روڪيو ويو. شيخ رشيد چيو آهي ته لاهور جي عدالت مون کي ٻاهر وڃڻ جي اجازت ڏني، عمري لاء ويندي روڪيو ويو آهي، توهين عدالت جي درخواست داخل ڪندس. گرينڊ ڊيموڪريٽڪ الائنس ستاوين آئيني ترميم کي رد ڪري ڇڏيو. ڪراچي ۾ صفدر عباسي جي صدارت هيٺ اجلاس، سيد زين شاهه، حسنين مرزا ۽ ٻيا شريڪ. اڳواڻن چيو آهي ته اين ايف سي ۾ صوبن جو حصو گهٽائڻ صوبائي خودمختياري تي حملو هوندو، موجوده پارليامينٽ فارم 47 جي بنياد تي ٺهي، ان کي آئين ۾ ترميم جو حق ناهي، نئين ترميم آئين کي ختم ڪرڻ جي ڪوشش آهي، جلد جي ڊي اي جو اعليٰ سطحي اجلاس سڏائي لائحه عمل جوڙيو ويندو.